ڇو موٽي وئي آ؟ واپس ڇو گيٽ تان ڪئي وئي آ؟ پٽ منهنجو ويو، انصاف منهنجو بي انصافي ٿيو، ڇو ٿيو آ؟ سي او صاحب کان پڇيو وڃي، چيف کان پڇيو وڃي، آر اي صاحب کان پڇيو وڃي، ڊي ايس پي کان پڇيو وڃي، ضلعي ضلعي جو ايس پي اچي مون کان پڇي، جيڪڏهن نه آهي ته وردي لاهي بيهن، انسان ٿين، لاهين وردي، مون کي ڏين، آئون ٿي پايان، آئون انصاف ڪندس. ڪنهن نياڻي سان انصاف ڪيو وڃي، آئون بيوه آهيان، منهنجا ڪپڙا ڦاڙيا اٿن، مون کي ماريو اٿن، ڇو؟ ڪهڙي دشمني آهي؟ منهنجي پٽ کي ماريو ويو، منهنجو نوجوان پٽ آهي، مون کي لاش ڏنو آهي، مون کي ڀري ڏين پنهنجو پٽ عابد، عابد چانڊيي جي ماء آئون بلقيس چانڊيو ٿي ڳالهايان، مون کي پنهنجي پٽ ايس پي صاحب کي چئو مون کي موٽائي ڏين، مون کي پنهنجو انصاف کپي، پوليس جڏهن پوليس جڏهن مون سان گڏ آئي يونس پوليس ڇو واپس ڪئي وئي؟ يونس کان پڇيو وڃي، آر اي صاحب کان پڇيو وڃي، چيف کان پڇيو وڃي. يا اخبار تان اخبار وارو يونس کان پڇيو وڃي، پوليس گيٽ تڪ رهائي ڇو واپس ڪئي وئي؟ ان کان پڇو ڇو ڪنهن جي بڇ آ توهان کي؟ ڇا آهي؟ ڇا توهان رشوت کائو ٿا؟ توهان رشوت کائو ٿا؟ مون کان به رشوت وٺو، آئون توهان کي ڏيو ٿا، منهنجو به انصاف ڪيو وڃي. ان ڪري آئون غريب آهيان، بيوه آهيان، منهنجو ڪير ڪونهي. پر توهان جي جنهن جي پهچ هوندي آهي، هر ڪو رشوت کائي ٿو، پوليس کائي ٿي، سورس آهي انهن جو، منهنجو ڪو سورس ناهي.